بسم الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. بليان خيك آلي خب جمو بغن جيان لفتن سيناي سيني جتشا دبي سيني وجيغرتي كسابري دو تكا تا أما دورا رجيسو لغو باتو باتو جتشو دا كسابري دو تكا سيفيدي سرات اللي غرتين دي ريسو أكا قلبي qalbii qaawa qabuun, qalbii gartee gurra qaawa qabuun jechuun qalbiidhaan akkana caqastee qissaa bareedaa kanaan gartee akka dhaggeeffattee keessattuu dubartiin gorsa guddaa keessaa fudhattan je'een yaada azawaaju saciid yaani heeruma yookaa cidha aruuza cidha gartee gammachuu qabu kanaa gartee qissaa bareeduu takka zamana sa'a zamana taabi'ii زمن تابعي خيستي جيفا ميو خاز زمن تابعي خيستي هي سني سيفي تجي تشو دوبا بلين قيا نمني قرتي فودا في رومان جالا ننجرو خيس دوبرتين جي تشو دوبرتين تهي رومان في ننجرتو ترترين اس خفورون في ننجرو نموني في نمو فودو ديرتين اس فودو نفيدا دوبرتين اللين هي رومون فيتي دوبا نما هي رومتو نما كمي هي رومتا ديرتين اس وغاني فودو ديمتو dubartii akkan fuuta kana laallachuu si barbaachisa. Garii rabbi subhaanahu wa ta'aala dhiiraaf dubartii gartee dachaa waan inni yaade ol rabbi kannaaf dubartii gartee akka inni yaade sanii miti waan inni yaade olitti rabbiin kannaaf dubartii akka haala fi amala siitiin waa hunda siitiin jechuudha naamusa siitii fi waa hunda siitiin jechuu garii gartee dubartiitiis dhiira gartee akka isii yaaddee ol amalaa fi haala amalli isaa gaarii ibaadaa qabu karaa irratti isii qajeelchu nama gartee gaarii qorqodaa fi doonan taanii nama akkasii rabbi isii kannaaf duuba yaani azawaaju saciid aruuza kana yookaan cidha gartee ammaan tana isin himu kana cidha gartee darasaan waan inni yaanne dubartii inni yaanne dubartii gartee jechuun sammuu isaa keessatti hin dhufin dubartii niin fuudha jedhee mana maanillee gartee hinnaawaa jechuu abjuunillee dhugaadhaan dhiisi abjuunillee gartee yaadiin dubartii akkanaa rabbiin subhaanahu wa ta'aalaa kanneef dubartii ajaa'ibaa kanneef. Qissaan kun seenaan kun seenaa gartee zamana taabi'iiti. Sa'iid ibn Musayyib je'aniin maqaansaa Sa'iid ibn Musayyib je'aniin. Sa'iid ibn Musayyib kun nama ulamaa'ii salafaa ulamaa'ii taabi'ii gurguddoo hagartee caalamni kun zamana sanitti caalamni jala taa'u ulamaa'ii sahaaboota hedduurraa barate ulamaa'ii gartee darasaa kuma meeqaan qabu. Darasaa ummata gartee rabbiin ol fuudhe duniyattiis akhirattiis warra sadarkaa rabbiin ol fuudhe keessaa ture duuba ulamaa'ii akkanaati kana intalasaa khaliifaa islaamaatu kadhate khaliifaa zamana sanii warra umawiyyaa khaliifaa zamana sanii kadhate intalasaa ilma khaliifaa kadhate jechuudha duuba ilma khaliifaa kana ni didde. Akkam jeedide intalti tiyya yoonii fi gartee ganda mootummaa deemtu ta'e tarbiyaa intalasaa guddise intaltisaa caalima waan sammuu isaa keessa jiru ilmii sammuu abbaa keessa jiru sammuu sii keessa jira innaawaa jechuun caalima akkasiin jirtu duuba caalima akkanaati intaltisaa duuba maal sodaate. Yooni fi karaa duniyaa intalti tiyya karaa gartee mootummaa duniyaa tana keessa seente ganda mootummaa kana seente duniyaa keessatti gartee cuuphamti diinaa isii yookaan amantii isii tunna duraa irra taa jee intalti tiyya tana. Subhaanallah ni dide duuba ilma khaliifaa dide amma gaafa kaan odooni fi gartee Sa'iid ibn Musayyib kuni barattoota hedduu qaba barattoota keessaa gurbaa tokko ni dhabe guyya tokko dhabe barataa isaati. Amma ni callise guyya lammadaa ammaasis ni dhabe ni callise barataa kana keessa ammaasis guyya sadaffaa barattummaan kun ammaasis hafe wanti irraa jechuun haala qaarraa yookaan barnoota irraa hafe dhiiroo barataan kiyya kun maaliif hafe je'eeti duuba ajaa'ibe waggaanii fi guyyaa afuraffaa barataan isaa kun dhufe jechuun guyyaa sadii booda waggaanii fi barataan isaa kun dhufe amma. Gizeenii fi darsii barsiisee booda barataan isaa waggaanii fi gabbahuu deemu harkaan qabe jechuudha harkaan qabeetii hottumee je'een amma barataa isaatii beekii barsiisaan akka abbaati
مالي مال تاتي قوي سديسي نقري جئين. قال والله يا شيخ ماتت امرأتي وانشغلت بدفنها والعزاء وكذا يعني فغبت 3 أيام جئين. يا شيخ جئين جارتي تيا تبرنا الرادو إيه جئين جارتي تيا نرادو إيه هذا منخيا نرادو إيه سني فينغرتي مشغولته هي سني فينغرتي مشغولته هي سني في مشغولته هي يا شيخ جئين تازيا إسي أولو في إسي قرتي أولو في تازياتا وفي خنا خنا وجين مشغولته هي جئين سني فين قيس ديها في جناني مال جئين دوبا. فقال تزوجت جئين فوته جئين نمت جبيخي تازيا رجرو أما برتا إسا فوتي جين. قال من يزوجني يا شيخ جين إيه يوتو أنا خنا فوسي سجين أنا امرأتي كانت يعني أنا في جارتين تي مسكينة مسكين ما خيرت أبسا ترتي درهمتك كافي لمان أركتشا تري درهم لما في توكيتشا سنوان مصروفة وننجيني أمو إسين نا أبسيتيتي مسكين ما تي نا أبسيتين ناو جيجراتشا ترتيتي يا شيخ إيه نفوسي سنماك خيا خنا جين. قال انا ازوجك جين انا سيفوز جين. قال ها جين امتي اما برات عن قرفتي ها. قال انت لتي ينسي خن جين انت لتي تعلمي خليفه خلتي ديدي الم خليفه قد خموت ما زمن سني موت ما دنيا تنبلج سيغلي درسا مسكينه درسا يفيفو هذا كنك ابني الم خليفه ديدي انا بخني تاك وان جودي أمرفتي ها جي رفتي إيه أنا سي خان جين دوبا سعيد بن مسيب هين تري هل كان قيوما سن فوليتوا أروزا نخاقو إيجيتشو هين تري قيوما سن أدوني اللين هين ديني انت لفي دي انت لتنجرتو بيخي انت لهنا قرر مجاني أما انت لفوليتوا نخاقو ديف أجمع نخاقو ديف أجمع نخاقو ديفي وقاني في نخاقو ديف بودا أما درسي تيخون خيئتي منساني قلي جيتشو وقاني في منساني قلي مسكين ما خيستي إني نيس أما واتك كنك أب والسيني منا والسينيتي نياتا قرتي نيات شوف سليت أفورتي زعتر جاني خاني بيتاني سليت آفي وانك قرتي نياتا سلا مسكين نهي يسي نياتا فورتي سايسا كان نيات شو ديمو هلان دادومي قلقل جاتشو هلان جزيني في دادومي من أينيو جي سعيد جي حي سعيد أين سعيد خون سعيد توكوك أفجر سعيد خوني سعيد بن مسيب علماء قد علماء نمني إسا دقيقة قد نسا هاشي يوسف إردت والفتن إلى من خيتي الأفه لالد إلى من خيتي الأفه وقاني في ولاسي دقوي دو علماء يكناخنا سبحان الله رفيتي ولاتي دقوي سعيد بن مسيب وقاني في أما درسي تسار رابان يخونو تشيخ ساتي سعيد بن مسيب سنبوت مالجئين مك أنسى نم تتشخوني درست تتشخوني أبو وداع جاءني مك أنسى أبو وداع دجتشو أما مالجئين فجاء في بالي مالجئ دوبة قرتي إنا قد كرهنا أن تبيد عزبا سي قرتي خم فليسا أكبلتم فين تري إيغاني خاسي قونيفو جارتي تيسي في النجر راجئتي إنت لسا إسا بودة جرتي إنت لالال أكنت نكابة قدتي كام في خيستي قد تجرت انت لسا خد دوبا اقسيت هركسيتي هلا قرتي منخي سنك هلا السلام عليكم جيتم هلا جفه قطه أباني سيجد اما انت لديك زي هلا نفي جفه ديمي اني نيس ريفاتي انت لا ريفاتي انت لدي ريفاتو خيسا قد قبدي خفته لفتي جد حياة قام في خيسا جد حياة كان في خيسة ققبتي خوني برنو تقدى والله برنو تقدى نمسا موك أبو كان في خيسة انت لتي ققبتي جاتشو تقاني في ققبتي بودا مال جاتو قربان وانقرو أبو وداعا وانقرو أبيتي ديميتو مهاد سايامي يا أمه جين يا أمه خوتمي جين يا أمي جئين تزوجت ابنة سعيد بن مسيب جئين انت لسعيد بن مسيب برفور اي جنان. قال يا ولدي تمزح جتين نيك أستاسا جتين أما واني يادم نجج وان سمونا ما خيسن سين نجج المو مسكينة انت لسعيد بن مسيب انت لخلي المي خليفة خلات اكامي تيات يادا هاتينو تمزح جتين. قال يا أمي لكي جئين هونوتي خلالي جئين هونوتي قبديج اسو جرتي
أما أنت هاتي كزيني في أسباتي هونو تين تلتي قبدي جرتي قام في غيسة قبدي يا بيخي قام في غيسة قبدي أمو قاخنا دفيتما هاتي كزي الإلمو هاتي كزي أنت لسعيد بن موسى يبي جانجرتي مال جتين دوا وأقسمت يعني نخخت والله جتين والله والله أنت لا تنت أبدا هن إياتو همكو يسدي عروزة قوني في سيقالي يعني حتى نجهز لك عروسك أنما عروسك يسيك أب إيسيني إيغسي إسيل لي غرتي إبرسيسني سيقالي أكنك أنفن نجوشو أكسيتي أنت لا وجيالتا جتين هاتي قو يسدي قو يسدي أنت لا تنتياتين إياتو جتين أبدا أبدا نمون إياني جتين سنبودة خاتيتي هاتي قو يسدين سن قب إيسيتي قو يسدين قب إيسيتي في أما ولي قلن جتشو جزي ولي جلن أبو وداع في انتلتي سعيد بن سيب ولي جلن أما قويا قرتي واتكي شبودة خيئتي درسين ديمجي إيه خيئي جدشو خرامنا برنو تاتين ديمجي إيه شيخ سابر أبا إسيبرا جدشو دوبا مال جدتين أين تذهب إلى أين تذهب جدتين إيسا ديمو ديم تجدتين درسي فين ديما لكي إيسا ديمو ديم جدتان درسي فين ديما جين درسي خم جدتين هاي ني عجائب درسي أبا خيتي خا جئين وقاخنا قال ولماذا تذهب إلى درس سعيد ما لفي درسي سعيد ديمتا درسي أبا خي يابر إيتا علمي بربادة خا جئين ما لجتين دوبة قالت كل ما في رأس أبي من علم هو في رأسي بكم سي أبا خي يكأبو تفتنو سمو خي يخي سجرا تائتي خطو لرابر رجتين الله أكبر الله أكبر الله أكبر بكم سي أبا خي يخي سجرو نخي سجرا تائتي وخطونا الرابر وجدتين أما انت جل تائتي براتو سيني جدشو جارتي سا جدشو جارتي سا جل تائي براتو سيني ودو براتو ودو براتو درسي أبهر إسيتي علمائي قرقدو أمني إسلاما قبوتي لأما ورها سو مراته جدشو سببا جارتي تين وبليان خيا دوبا سينا أكناتي جرا جدشو سينا بريدو سينا سينا غرتي اكنم دينكي سيفتو جچو جارتي انتلتي سعيد بن مسيب الرجالتو جارس اسي ابا من اسي ار علماء غرغدو ابو وداع علماء غرغدو راتاسيست علماء غرغدو راتاسيست اينو غدي جارتي ساتي ربي جارتي اكسي سينيا خنو بلينقي ور جارتي ور غرتي جار دردر جارتي كم ني جارتي اك انتل ابو سعيد ور غرتي جارسينيس جايوت ور غرتي جارس ابو جارس غرتي اسم برسي ربي سينيا خن على كل هالبولتي تيساني سينيها تولت وري بولتي كاب وري بولتي كاب نيس ربين إسن هاجار دو بجرو غمتشو عمري ساني والإنجراتاني جتشو إسني تنتورو حقنو ما نسيني فيدي كسا بريدو تنايدو وكان ندين كسيسا ساني فين خانا خيسا غورسا قدا خيسا جرا أكا غورسا سيني تاو فين سيني فيدي إن شاء الله نمغر تي تين تالوف سيناتون سينا أجائباتي واحدو خيسا جرا واحدو خيسا جرا وان سلا ساعد إراد إراد بچو تنتينيو غرو ساعد إراد حاسون فيني إن شاء الله ورد أجيتي فايدو مربينو هاگرو بليان قيا يادا مراد ربي سيني هاگوتو سينا وفن سينا أكان نمغ مچيسو سينا أكان غرتي دوبرتي تنيا فيس قيرا في اللي دوبرتي في اللي أكا غرتي أني مسكينة جتي انتالا انتالا أني مسكينة جتي أكا غرتي حرامي مغوري أني مسكينة جتي أكا فود الرا إبودة هنا حفني جتشو وان أتي ربين أتي يوني في هوري فيتي فودي يو هوري فيتي يو رسكي فيتي فودي سيقالي يو هوري فيتي فود خوني بالما ربي تي بالما خيامي ساني جتشي يوني في هوري فيتي فود جارتي فودي يوني في رسكي فيتي فودي سيقالي هقانا كان جو ور جارتي كابو جارتي لما دا فودا جتشو ميتي خانا ور دردرة يوني في غرتي دردري يوني في مسكين ما سيركيتي فود إن شاء الله ربي سيرزقا ربين يا دام مراد سنياغوتو دبرتي تنياس ربين جار سغاري سنياخنو السلام عليكم ورحمة الله وبركاته.